خب یک قاری و حافظ کل قرآن جوان پرطرفدار در کشور ترکیه، جناب آقای حافظ مصطفی که خیر مقدم میگم بهشون، اجازه بدین که یه سلام علیکی از ایشون بشنویم و بعد هم با telavatشون şunu بکنیم. Selamun Aleyküm. Aleykümselam. Öncelikle stüdyoda bulunan kıymetli jürimizin ve kıymetli seyircilerimizin ve daha sonra bizleri televizyon başında izleyen tüm dostlarımızın Ramazanı mübarek olsun inşallah. Hoş geldiniz. Safalar getirdiniz. Hoş bulduk. Türkiye'den de tüm dostların selamlarını getirdim. Sizleri severek izliyorlar, takip ediyor. Bu hizmetten dolayı sizlere çok teşekkür ediyoruz. Allah razı olsun. Senden razı olsun. خب همون خوش گلدینسی که حاج احمد گفت. Allah senden razı olsun. خوبه یه چند سفر دیگه ترکیه بری راه میفتی حاج احمد. بفرمایید آماده ایم که تلاوت جناب حافظ مصطفی رو بشنویم. خالدين فيها يا رب. الله أكبر. الله أكبر. ما شاء الله عليك. Allah يرزقك. خالدين فيها لا الله أكبر. ما شاء الله. ما شاء الله. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. الله أكبر. الله أكبر. ما شاء الله حافظ. نعم. ما شاء الله حافظ. الله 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 الله. الله أكبر. الله أكبر. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي. الله يوحى إلي يوحى إلي. يا سلام حسنين. يوحى إلي أنما إلهكم إله واحد. الله الله الله. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. قل
يرجو لقاء ربه فليعمل فمن كان يرجو لقاء ربه فليعمل الله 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 فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. قل إنما أنا بشر مثلكم. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. الله يفتح عليك. ما شاء الله ما شاء الله ما شاء الله. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. ما شاء الله. صدق الله العلي العظيم. أحسنت أحسنت أحسنت. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. تشکر ما شاء الله. یک فضیلت معروف